يعجبني هيك، يعجبني اتفل عليك. تعال ابو العيوره دا اسجل عيد التفله مالتك حلوة. تعال اتفل على خلقتك الجايفه. اقربك اذا ما اشمرك قلت لا تحقق علي. وينك ثائر؟ اسالك سؤال ثائر، تسمعني؟ تسمع لو اسمعك انا بطريقتي الخاصة. ثائر بتجاوبني، اسالك سؤال يطرح نفسه يتمرغ بالقاع والكمبال. اسالك سؤال تجاوبني عليه. كل سمك من العيوره DVD write لو CD write؟ تصعد تقول لي DVD write يعني يتحمل، CD write يعني حزمه، يعني شنو اقول لك ضعيف. تجاوبني على سؤالي بس شوفوا الانضغاط مالته. لك المايك يا سطل. والله اول شيء مال امك، مال امك شنو مشي؟ مال امي بالعكس، يعني مال امك حديث، مال امي لا مو حديث، اذا مال امك هسه مال امك اول شيء. ها شوف مال امك بعدين شو صار ليش السنة بلع العيال صار ناجح ليش السنة من فوني كلش عليك والله بطل، والله بطل صاران تسختك بلع العيال. خالد يقول انا خالد فيفا صاران سختك خالد بلع العيال. يا صاران دخل بس يقول حمود صاران يشق وياي حمود. انزل كس امك رب الملل، انزل انزل ببلعت العير. انا لو انا كان اكلتك قبل بلعت العير. جاوبني على سؤالك، كس امك DVD write لو CD write؟ بس جاوبني على سؤالك. انت سالتني انا كس امي RAM حزمه ضعيف، بس مو نفس كس امك DVD write يا ابن القعبه. طبعا عمي انت يا ابن القعبه. وين على امك؟ وين على امك؟ وين صاعد على المايك؟ اجر المايك من رحم امك يا ابن بلعت العير. تعال بربك تعال صعدنا. كسختك ليش صار انا شفتك قد القعب. كسختك خالد بصلاوي حمود بصلاوي. خواتكم مواصلة، يعني بعد علي برا المواصلة والله مواصلة اكبر خوات قحبة كله كوبي ما كوبي. طلع العير تعال اخذ المايك، تعال مايك يطلب المايك لابن القحبة، مايك شفقة لابن القحبة. او ممكن سمك يا حمودي. جرب المايك مرة حم امك يا ابن بلات العير من القحبة. لا حمودي بربك لا يعني لا تخليه لا تطرده. شوفاني تعال صح تعال انطي المايك خليه يشارك ويانا. ليش مسوين المايك يعني فد؟ بابا ما يشرب من امك اكيد. لو تصيح مايك ولك مسوي روحك صاحبي، مسوي روحك صاحبي وجاي تتلوك وتقول لي مايك ضارب ميانه وياي. ابلع يا ابن الكلب يا سلوان، داخل اثنين بساج يعني على اساس انت ساج عليك وعلى ساج وعلى كل كلب ابن كلب البرنامج. لك المايك. سلوان شو يرد عليه؟ والله العفطه كافيه هاي. ايه جريت المايك من شابك يا سوران. عاد انت عندك connection قوي، حتى يمك انشديت بست ورقات شعلة وعم تسعر نت ما عندك، نت مالتك مودم كفيلك الله مشطل بن حمود الرجل مودم مو صحيح؟ ادري بيك والله ادري بيك من يمك كان يمه يجي مخلي البرج عنا. لا بس سوران حفاظ، سوران عندي name حفاظه يفيدك، name حفاظ طبي كفيلك الله شواطئ تنطيك حليب وملهيات، يعني اقصد نيمات. نيمي اسود، وين اسود؟ احترق ربربه وينه؟ بما انه انا ما عندي نت فلازم ابلغكم، حتى ال bot بنشت لا يسوي jump. شوف يا خالد، بما انه انت تحكي على سوران فهاي الايام رجعت ال name، رجع سوران راد يسوي خير فراح يعطيني name قبل ادخل بيه ابن القحبه، تدخلني ب name بنت يا ابن العير عليك وتسوي. رخي يابا رخي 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 وصلي على محمد. ندخلني ب name العير، انت كلك عير كلك عير مو فوق هيج هو. القحبه ما اريد اغلط على امك لان انا مسوي edit ويا امك، edit رقمي كفيلك الله، edit رقمي. تعال عبرني عن شعورك يا ابن القحبه ثاير تسوي نفسك بغدادي. الامريكان سبعة ونيك وعظم من امك ابن بلات العير. ازرب على امك يا ايمو، ازرب على خالتك هاي الحوله، اشرب كولا من الصغر ونيك امك الحوله يا ابن بلات العير. متنيك يا ابن الاتاعله تبريزات يا ابن القحبه يا ابن المصرية. تعال اصعد لامك، تعال اصعد لامك وعبر لي عن شعورك والعير من يطبب كس امك شو تسوي يا ابن بلات العير. الك الماي. ثواني ثواني، نريد حامية احنا. يلا راح يطفى النت ثاني يمي بعد نص ساعة. شوف خالد، ايامي مالت النيمات مالاتي ردن، راح يردن بعد اسبوع، بالاسبوع بالكثير لما احولها للولد والله ونجيبهن منه. بس شوف وحق محمد اذا انا جبتهن غير، شوف الجفتات اللي اصعدهن. خاف شوف هذا مصعد له فد هيجي، انا راح اصعد له هيجي، راح اصعد له هيجي وحق محمد وحق لا اله، واحكيها قدام بشر. اي مو اقول انا حتى يشوف هو متعجب من روحه. هذا الكردي ابن الكردي جندر مان ما يسمونه. انا ما تشد لي شو اشد لك عير، خل اشد على قولته النت مالتي. لا والله ايرثلينج، بس اردأ الشبكات هنا عليك يا حمودي، وتسوي روحك صاحبي وتقول لي ما تصعد لي علي. والله ما ابي احد كلاش وما اعرف لي الكلاش انا. نزل يا حمودي بالله العير. فين نص الراب؟ وانت يا شوران يا قواد مسوي روحك صاحبي. ها اي ولك اذا تعلم كلمتين مني تسعد تقولهم وترومك كلاش. لك ابوك صمطة انت في شعر باط امك يا قواد. الف عير ابو عمك يا ثار وانت داخل ولك فريد الا نفسك يوزر على امك يا ابن القحبة. الجيران كلهم قعدوا على صوتي والله. user حقير ان على نية امك يا قواد. تضربني block ولك اضرب امك انا بعصاي على طيزها مو block. دبلر ادبلر على خصيان امك يا قواد. الف عير بصوم امك يا ابن القحبة. جيب جيب رب الملل، اصعد فوق واطبق عليك واخذ المايك يا ابن بلعت العير. لك مو ماكس ابن المحرك يضربك عير بطول القاضي، فخليه بكس امك عبوة ناسي، امك تريد تكسر عيري حتى تدور واحد غيري. راح انيج امك اني مو غيري، راح انيج امك نيشت القرد وطلع برا خليه تموت من البرد. اجيب رجل خاطي دريس ينيج امك يعطيه دريس وخلي بكسه وجيب سليس يا ابن دريس. من على امك، من على ارحام امك، اخلي يجلب رحم امك واجر سكو مستمسكات جايب ابن الخرا. سوي نفسك انا اقعد الجيران عصب وعالتفل والدحس اللي يصير بامك يا ابن بلعت العير. الخايسة من النيكه اللي امك بتعلت وميزات، اضرب عير هربي من ايران كردستان، شكو مستمسكات جايب بطلعها مكس يا ابن القحبه. اسمع الراب ابن بلعت العير، اسمع. لك ابن القحبة يا ابن الهندية، لك ابن الموصل امك اللي جبت بلعت العير. اسمعني حمود الرجل طاير ابن القحبة، تذكر انا من جيت بيتكم طبيت الكاس ولقيت امك وامي ابوك ما تحكى امك وكان ابوك مقبرين وخلي ما يشتري يتفرج عليهم يا ابن بلعت العير. ابن القحبة حتى اختك قاعدة يمي خليها تكلس عليك وتنيج برحام امك يا ابن بلعت العير. كس امك حم. ولك يا بكيس يا بلع العير، تضربه بعير انا ضربك بألف تفلة والله. اصبر خل اسمع فك. شوف علي ولك وحش بقص اختك رجلي، وانت تصيح دير بالك علي لا تتلزق ابن العاهره السكسيه. والله لشوي على طيز اختك نفر كباب، افجر عيري برحم امك واسوي ارهاب، وكل ما نيجي بيت تقول لي بعدها بالشباب. اخو بلاك العير مستقع تشبك قص اختك اخت الناصري، لان على ابوك لا بالحب اخلي تشبه اليوم من قص امك تخر. هاي جرأة اخت تنيج ونجت قص اختك ما دفعت فلوس وعلى عيري عروسه. يا ناس يا عالم شوفوا منو جاي يتلزق بيه، احبيني ابن المطيه نجت قص اخته بالعظميه لما كانت كروتها بالكمية. لك دقم اختلف ليش لو ما امك تدقها شع، لو ما قص اختك من عيري شبح مو شليت عرضتي عليك. اي والله ويا حمودي كسره لعيون خالد عليك. يلا دي سمعت ابن القحبة حمودي تسمع؟ روح شوف ماضيك الجاي في بروم فريم جاي تكلش علينا هنا. والله امك وقعدت الجيران كلهم معود يقول يا الله صلي على الرصيف وصلي على محمد. ادري بيك ادري بيك بطل لون حالي. اي فرحان اليوم عينيتوها فرحان كس امك وانت داخل يوزر حقير ابن القحبة الف عير بامك يا ابن القواد. تعلم تعلم العقيد. اي شلون شلت العير والخصوة سوى، اسألك بالله كسك من جيوة، امشي اطلع برا كس امك يحسب راح يهكرني وينزل لوني. ريس خصياني انت الف عير بعمك يا قواد. يلا يا خالد اللي راح يطبق وياي راح انزلكم كلكم فرنديه، واللي يطبق وياي رفعه admin. تعال يا خالد انزل friend يا قواد. تعال يا ايهاب كس امك من رافعينك admin وما تشتغل اصلا بال room، انزل كس امك. البوتم من القواد ما يرحب زين نزله. يلا يكون وايد. طبعا اطبق وياك واطبق عليك يا ابن الخرا. قال حمودي الرجل انت تاليك نثيه، تعرف شنو نثيه؟ روح اسال ابو طه يقول لك ايش معنات النثيه، يصيدها بالسماء اذا نثيه او ذكر. عليك حمودي منزل لك صدى جوجل وتريد تكلش، تتلزق بالجريح، تتلزق بعمار الجريح وتقول كسره ويشغل التفله مالته. عليك يا شحات يا شحات، روح تشحت من المصريين من نوع من نوع على مود يصير عندك ليه براسك خير يا ابن الخرا. مستنقع الجبات يا دنبق العير، عير وقير يقوم كس امك يا ابن بلعت العير. قال حمودي رجل، قال حمودي نزي يتلزق يشتري سريالات خطيه. انا اقول له يشتري سريالات للناس، شو يسوي بالليل ورا ما ينامون على من يطب بسريال النيم مالته قدام حبيبته يصير ازرق. يصير حقير عادي، كسرت عينك كسرت الخلط. ثم تصعد للمايك وانضغط عليك الله، تصعد للمايك. شوف حمودي، شوف ثواني حمودي هاي اختك تحكي. تعال اليوم اكو تخفيض البعثة بربع. تعال يا تعال نشرب الدكة. استفقت خاطري يلا حبيني تعال اخ القهوة وش لي رجلها اليسرى تضربها فرنسي. يلا خالد قرا. عمري انا قوم يلا. اي واو بغداد. اي دخله دخله حبيبي دخله. يلا حبيبي تعال شوف الوصلة راح اتشوف. شفيت يا حبيبي نزلت الدخل. اي وعليك وانت داخله بهالنيم يا قحبه يا بلاعله. طبعا ثواني ثواني تضرب لي block اني عرضك والله واطلع. عليك ذا جاي علون يا بلاع العير والعقيد راح عنك. فرحان اليوم اللي تشوفها، فرحان اليوم اللي تشوفها، فرحان اليوم. فرحانة، فرحانة اليوم اللي يجوع، هلا فرحانة اليوم اللي يجوع، فرحانة اليوم، هلا هلا هلا. ولك فرحان امك انقفل عليها text، هلا هلا ارقص ارقص، فرحان امك انقفل عليها text. شوفوني قواد بيكم يحكي. تعال انت جاي تضحك مو كسه امك انت من انزل user وياهم رديء كسه مالكم، ماكو واحد قواد يطبق وياي وانت القحبه. يلا بسرعه اللي يطبق بالخاص على السريع. والله ال bot بس king، فديتك bot حياتي. الله ال bot بس يا قواويد يا دعارة يا نعارة يا ود القحبة. الله خلي اشوفكم الوانكم، شوفوا شوفوا، خلي افتح عنكم ال block، خلي انزل ثيرب من القحبة. تدرون لا لا فرحان اليوم يطول.